السلام علیکم دوستو، سارے دوست احباب ٹھیک ہوسو؟ چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے ہیں اپݨا مزیدار ولاگ۔ اڄ اساں دوستو ونڄݨے ہیں ہیڈ تونسہ بیراج دے، تہاکوں اے ولاگ ݙکھیسوں۔ اور فی الحال سارے بادل ہی آئے کھڑن ایریے اچ، اے گھدے نے تاں چینل کوں سبسکرائب کر گھنسو۔ ولا شروع کریندے ہیں ہیڈ تونسہ بیراج دا سفر۔ پاکستان دا وݙا ہیڈ ہے دریائے سندھ۔ پل ہیوے، پل ڈاٹ ڈیرہ غازی خان۔ ہݨ سفر شروع کریندے ہیں ڈیرہ غازی خان، او ہیڈ تونسہ بیراج توں۔ ماشاءاللہ دوستو بھراوو، سورج دا خوبصورت سین ݙیکھ گھنو سائیں، کیویں خوبصورت سین ہے سائیں۔ ماشاءاللہ دوستو، پل مگسڑ پہنچ چکے ہیں سائیں۔ اے ہیوے ہیڈ تونسہ بیراج دا نزدیکی شہر پل مگسڑ۔ ایندا پورا ناں ہے پل مگسن، لیکن اساں آہدے ہیں پل مگسڑ۔ دوستو، ماشاءاللہ، اساں ٹرالی تے ہیسے نا، تہوں واسطے کیمرہ ہلدا پئے۔ ایندے واسطے سائیں معذرت کریندے ہیں سائیں۔ تساں سائیں سپورٹ کیتی ہے سائیں، انشاءاللہ تہاکوں اڳتے سائیں ویڈیو ڄمکا کے بھیڄیسوں۔ کیونکہ دوستو، اساں ودے ہیں تے سادے بندے ہیں، ٹرالی تے ودے ہیں تے ساݙے کنوں کار گاڑیاں تے ہے نہیں کینا۔ اساں ہݨ ٹرالی تے سفر سائیں کیتی پئے ہیں۔ ماشاءاللہ سائیں، ہیڈ تونسہ بیراج دے نیڑے آ ڳئے ہیں سائیں۔ اے ہیوے ہیڈ تونسہ بیراج، دریائے سندھ، سرکاری آٹا جا رہا ہے تقسیم ہونے کے لیے۔ ماشاءاللہ سائیں، دریا دی خوبصورتی چیک کر گھنسو سائیں۔ ایندے اتے نا ٻہوں جمپ زیادہ ہن، تہوں واسطے کیمرہ ہی ہلدا پئے، لیکن ایہو جیہاں جیڑھا ایندے اتے مݙی لڳا کھڑے نا، اے تاں جمپ ہی نہ آوے ہا، حق تے ایویں بݨدا ہئی۔ تے تساں آپ اندازہ لو کیویں ٹرالی ہلدا پئے۔ تے ٻہوں وݙے وݙے کھݙے ہی ہن۔ محکمہ کنوں گزارش ہے کہ ایندے اچھی مرمت کرن ایندی، کیونکہ اتھوں بندے دے نقصان ہی تھی سڳدے۔ اے ݙیکھے سامݨے ہک کھݙا ٹپیا ڳئے۔ کیویں پل دا خاص خیال رکھا ونڄے۔ ایندے اتے ٻہوں وݙی لاگت لڳدے جیڑھے ویلے بݨدے۔ سائیں پاݨی ہیسی پیا ڄݨ۔ اے دوستو، ہک ڳالھ اے، ساری سال اے دریا وہندے، مطلب بند نہیں تھیندا ساری سال۔ ٻئے جیڑھے دریا ہن نا، دریائے چناب، ٻیا ہک تھی ڳیا دریائے نیلم، جیڑھے ٻئے دریا ہن، او بند تھی ویندن، لیکن اے ساری سال چلدا رہندے۔ ماشاءاللہ سائیں، خوبصورت سین ہے سائیں، ݙٹھے آؤ۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ دوستو بھراوو، اے ہیوے دنیا دا وݙا ہیڈ، ہیڈ تونسہ بیراج۔ آپ تساں لائک سبسکرائب کر چھوڑیسو اور چینل کوں لائک شیئر ضرور کریسو۔ جیڑھے ٻئے دریا ہن، او سک ویندن، جیویں دریائے پنجاب تھی ڳیا، جیویں دریائے چناب تھی ڳیا، جیویں نیلم تھی ڳیا۔ اے ترائے ہن تاں چناب، پنجاب، نیلم، اے راوی، ہاں، ایہا ناں ہی ہے ٻیا۔ اے جلدی سک ویندن۔ دوستو، میکوں کھنگ گھدی کھڑے۔ میں ایندا علاج ہی کرینداں۔ فی الحال تساں ویڈیو ݙیکھو سئیں، مہربانی کیتا کرو۔ ماشاءاللہ سئیں، بیوٹیفل، تہاکوں سارا دریا دا ماحول ݙکھیندے پئے ہیں سئیں۔ اے سئیں 2024 the video ہیوے سئیں۔ اے ݙیکھو سئیں، پاݨی کھڑے تھیا۔ کم از کم ایندا 500 گیٹ ہے۔ 500 نہ، 50، 60، 70 ہوسی سئیں۔ ساکوں کمنٹ اچ ضرور ݙسیسو کہ تہاکوں دریا دی ویڈیو کیویں لڳی ہے، اور چینل کوں سبسکرائب، اور تساں اے ݙسیسو کہ تساں دریائے چناب اے ہیڈ تے آندے رہندے وے یا کینا۔ اتھے ہی کریندے ہیں دوستو اینڈ۔ تب تک کے لیے نہیں، اللہ حافظ۔ ابھی تو ویڈیو بنانی ہے۔ ٹینکر ویندا پئے وے۔ ہیڈ تونسہ بیراج گزر ڳئے سئیں۔ اساں سئیں ویندے پئے ہیں ڈیرہ غازی خان دو۔ اے سئیں بارش ہی آندا پئے۔ ݙیہدے پئے وے ٹرالی تے کیویں مینہ آندے پئے۔ دوستو، امید کرینداں تہاکوں ساݙا سفر the video چنڳا لڳا ہوسی۔ چینل کوں لائک، سبسکرائب اور شیئر ضرور۔